حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءُ سینئر سیاسی راہشون حسین واڈیلہ ءُ دگراں ماں پسنی ءَ حق دو تحریک بلوچستان ءِ نیمگ ءَ چہ جم داتگیں جلسہ عام ءَ تران کنان ءَ گوشتگ کہ اے مخلوق ءِ تہا بلوچ راج ءَ بس منشیات کارمرز کنگ ءِ آزادی دیگ بوتگ تاکہ آ دیمروئی کنگ ءِ بدل ءَ تباہی ءِ نیمگ ءَ برو۔ ہما رزق کہ ہاوند ءَ بلوچ راج ءَ را تیاب ءُ بارڈر ءِ شکل ءُ دروشم ءَ داتگ، اشانی سرا ہم گجو مافیا ءُ چیک پوسٹانی شکل ءَ پابندی جنگ بوتگ، آ چہ مارا پچ گرگ بیگ ءَ اَنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ حکمراناں بس بند شرابجاہ گندگ کاہاں، بلے گار ءُ بیگواہیں بلوچ ءُ آہانی جتگ ءُ چپتگیں لاشانی نیمگ ءَ کور ءُ گنگ اَنت۔ مولانا ہدایت الرحمان ءَ تران کنان ءَ گوشتگ کہ اگاں گجو مافیا ءِ ہلاپ ءَ جنگ کنگ ءُ چیک پوسٹانی سرا مات ءُ گوارانی تذلیل کنگ ءِ سرا بلوچ جذباتی مہ باں، گڑا بلوچ گوشگ ءِ قابل نیاں۔ جلسہ ءِ گڈسرا حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ جار جتگ ءُ گوشتگ کہ 27 اکتوبر ءَ گوادر ءَ یک تاریخی جلسے اڈ دیگ بیگ ءَ اِنت۔ اے جلسہ ءِ تہا بہر زورگ ءِ واستہ ماہیگیر ءُ درستیں مخلوقاں دعوت دیاں کہ وتی بنکی حقانی گر ءُ دار ءِ واستہ در بیایاں۔ ڈسٹرکٹ ہیلتھ افسر ڈاکٹر عبدالواحد بلوچ ءَ گوادر پریس کلب ءَ گوادر ءِ مقامی احوالکاراں گوں تران کنان ءَ گوشتگ کہ 3 اکتوبر ءَ بگر داں 15 اکتوبر ءَ مئے 48 ٹیماں شش یونین کونسل گوادر، پسنی، اورماڑہ ءُ جیونی 176,000 کسانیں چکاں چہ بگر دانکہ 15 سال ءِ چکاں ٹائیفائیڈ ءِ ویکسین جنگ بیت۔ ڈی ایچ او ءَ گوشتگ کہ اے آگاہی مہم ءِ نگرانی صوبائی وزارت داخلہ ءِ تعاون ءَ چہ بیگ ءَ اِنت۔ ءُ دیمتر ءَ گوشتانک دیان ءَ گوشتگ کہ ٹائیفائیڈ گندگی ءَ چہ پھیلی ءُ جسم ءِ تہا زخم کن ءُ اے ہون ءِ تہا ہوار بی انسانی جسم ءَ را سستی ءِ شکار کن ءُ ایشی ءَ چہ ڈائریا ءُ تپ سک تیز بی۔ اگاں ایشی ءِ زوت علاج کنگ مہ بی گڑا اے نمونہ ہم پھیلگ ءَ چہ نادراہ ءِ حالات سک خراب باں۔ تحصیلدار جیونی ءُ انسپکشن فوڈ اتھارٹی بلوچستان مکران زون ءِ ٹیم ءَ جیونی ءِ بازار ءِ تر ءُ تاب۔ تحصیلدار جیونی اعظم جان گچکی ءُ ورگ ءُ وردن اتھارٹی ءِ جان سلامتی افسر ڈاکٹر فیصل رزاق ءَ گوں لیویز ٹیم ءِ ہمراہی ءَ بازار ءَ تر ءُ تاب کتہ۔ اے ساعت ءَ آہاں جیونی بازار ءِ دکاناں ورگ ءُ وردن ءِ سامان ءُ آہانی ختم بوہگ ءِ رسم ہم چیک کتگ اَنت۔ فوڈ اتھارٹی ءِ ذمہ داراں جیونی ءِ ہوٹلانی تہا صفائی ہم چیک کتہ۔ بازیں ہوٹلانی تہا صفائی نہ بوہگ ءِ سبب ءَ آہاں مزنیں کساسے ءَ جرمانہ ہم جنگ بوتہ۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گشتانک دیان ءَ گوشتگ کہ پٹرول ءُ ڈیزل گراننہادی ءِ مستریں سبب اش اِنت کہ تیل بروکیں مزنیں گاڑیانی سرا پابندی جنگ بہ بیت۔ پولیس ءُ انتظامیہ مزنیں گاڑیانی گوما وتی لین دین ءَ زوت ہلاس بہ کن ءُ وتی پیسرییں آرڈر 2000 لیٹر ءِ سرا عمل درآمد بہ کن۔ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ وتی یک بیانے ءِ تہا گوشتگ کہ ضلع گوادر ءِ تہا ایرانی پٹرول ءِ کمی ءُ مہنگائی ہلاس کنگ ءِ واستہ زوت 10 ویلر ءُ مزنیں گاڑیانی پٹرول برگ ءِ سرا پابندی جنگ بہ بیت۔ کنٹانی ہور ءَ بس کسانیں گاڑیانی ٹیل ءِ کاروبار ءِ اجازت دیگ بہ بیت۔ مزنیں گاڑیانی پٹرول سپلائی کنگ ءَ پولیس ءِ دست ءُ بت ءَ ہوار اَنت۔ پولیس وتی لین دین ءَ بند بہ کن۔ مولانا بلوچ ءَ گیشیں گشتانک دیان ءَ گوشتگ کہ پولیس وتی پیسریں کولبند ءِ سرا بوشتیت۔ اگاں وتی آرڈر ءِ سرا عمل نہ کن ءُ مزنیں گاڑیانی سرا پابندی نہ جن، گڑا ما لس مخلوق ءِ زور ءُ طاقت ءَ گوں اے کار ءَ بند کنیں۔ گورنمنٹ گرلز ہائی اسکول شہزادہ بازار جیونی ءَ ٹائیفائیڈ ویکسینیشن ءِ سبب ءَ اسکول ءِ گونڈواں سرپدی داتگ کہ 3 اکتوبر ءَ بگر داں کہ 15 اکتوبر ءَ 9 ماہ ءَ بگر داں کہ 15 سال ءِ کسانیں گونڈواں ٹائیفائیڈ ءِ ویکسین جنگ بیت تانکہ اے بیماری ءَ چہ مردم رکینگ بہ باں۔ پروگرام ءِ تہا ٹائیفائیڈ ویکسینیشن ءِ کیمپین ءِ انچارج ادریس اکبر ءُ سپروائزر آصف قاسم ءَ ٹائیفائیڈ تپ ءِ شنگ بیگ ءُ آئی ءِ گرودار، تپ ءِ علامات، ویکسینیشن ءِ بابت ءَ نودربران ءَ سرپدی داتگ۔